وڌڻ نه ڏي. بس حاڪم خان بس. شڪر ڪر جو منهنجي حد ۾ بيٺو آهين جو هن وقت تائين تون زنده آهين. نه ته توهان ٽنهين ڀائرن جي قبر مان اتي ڪڍايان. ڇو ته منهنجو نالو آهي راڻو. ته روز کائيندو آهيان مکڻ جو چاڻو ۽ منهنجي هٿن ۾ ايتري طاقت آهي جو چڱو ڀلو پهلوان منهنجي سامهون ڏٻرو ٿي ويندو آهي ۽ تون حاڪم خان ڪجهه به ناهي. مون کي تون نٿو سمجهين، نٿو سمجهين تون مون کي. اڙي راڻا، مان به ڏسان ته ڪير ڪنهن جي قبر ٺاهيندو. ٻليء جي هٿ ۾ هٿيار هجي ته اهو پنهنجو پاڻ کي شينهڻ سمجهڻ لڳندي آهي. جيڪڏهن توهان جي هٿن ۾ هٿيار نه هجي نه، توهان کي ڪڪڙ سمجهي مان کائي ڇڏيان ۽ توکي بانگو. ڇو ته منهنجو نالو آهي راڻو، راڻو منهنجو نالو آهي. آهيان سڄي اک کان ڪاڻو، ليڪن پٽ موئي کان پوء ڪونه کائيندو آهيان مکڻ جو چاڻو. منهنجي هٿن ۾ ايتري طاقت آهي جو چڱو ڀلو پهلوان منهنجي اڳيان ڏٻرو ٿي بيهندو آهي ۽ توهان اڄ راڻو بڻجڻ جي ڪوشش ڪئي آهي. راڻو! توهان مان هڪ به نه بچندي. راڻا، تون منهنجي ڌيئن کي بيگناهه طلاق ڏيارائي آ. تون منهنجي مڙس بهادر کي بي درديء سان ماريو آ. اڄ مان تنهنجي ٻي اک به ڪڍندس. تو اسان کي يتيم بڻايو آ. راڻا، بيگناهه اسان کي طلاق ڏيارائي تو ۽ بيگناهه اسان جي بابا کي تو ماريو آ. هاڻي اسان توکي ڪتي جي موت مارينداسين. راڻا!